محترم ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ آج کے اس ویڈیو میں ہم بات کریں گے ایک ایسی دعا کی جو بہت ہی پاورفل دعا ہے، بہت ہی پاور کا دعا ہے، اور اس دعا کو پڑھنے کے اتنے فائدے ہیں ناظرین کہ میں اگر کاپی اور قلم سے اس کی تعریف لکھوں تو قلم کی سیاہی بھی کم پڑ جائے گی، اتنی بابرکت اور پاورفل دعا ہے ناظرین۔ اور وہ دعا کون سی ہے؟ وہ دعائے حزب البحر شریف ہے ناظرین۔ اس دعا کو ہمارے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو الحسین امام شاذلی رحمۃ اللہ تعالی علیہ کو خواب میں یہ دعا تعلیم عطا فرمائی، اور بہت ہی پاورفل دعا ہے ناظرین۔ اس دعا کی اتنی برکتیں ہیں، اتنی رحمتیں ہیں کہ آپ جس مقصد کے تحت اس دعا کو پڑھیں گے انشاءاللہ آپ کا وہ مقصد، آپ کا وہ کام کبھی نہیں رکے گا انشاءاللہ۔ اس دعا کی برکت سے میں نے خود اس دعا کو کئی مرتبہ اپنی زندگی میں آزمایا ہے، اور انشاءاللہ وہ کام ضرور میرا جو ہے پورا ہوا ہے الحمدللہ۔ اللہ تبارک و تعالیٰ کا کروڑہ احسان ہے مجھ فقیر پر الحمدللہ۔ فقیر انجم رضا قادری برکاتی کو اس دعا کی اجازت بھی حاصل ہے۔ ناظرین، اگر کسی کو اجازت چاہیے اس دعا کو پڑھنے کے لیے تو وہ جو ہے ہمارے واٹس ایپ پر میسج کرے، انشاءاللہ میں اس دعا کو پڑھنے کی اجازت بھی دے دوں گا۔ اگر کوئی پڑھنا نہ جانتا ہو، عربی پڑھنا نہ جانتا ہو، تو اسکرین پر یہ جو دعا دکھ رہی ہے ناظرین، اس دعا کو میں انشاءاللہ آگے ابھی پڑھ کر کے ویڈیو میں بتانے بھی والا ہوں۔ اگر کوئی پڑھنا نہ جانتا ہو، عربی پڑھنا نہ جانتا ہو، وہ ہر دن اس ویڈیو کو دیکھیں، الحمدللہ وہی فیضان، وہی برکتیں، وہی رحمتیں اس پر بھی نازل ہوگی جو پڑھنے والے پر نازل ہوتی ہے۔ ناظرین، اسے پڑھنے کا طریقہ کیا ہے؟ اسے پڑھنے کا طریقہ یہ ہے کہ سب سے پہلے باوضو ہو کر کے صبح کا وقت جو ہے فجر کی نماز پڑھنے کے بعد اس دعا کو پڑھے۔ 10 منٹ بہت مشکل سے اس دعا کو پڑھنے میں لگے گا، آپ اس دعا کو پڑھیں، انشاءاللہ اس کی رحمتیں برکتیں جس مقصد کے تحت پڑھیں گے آپ کا وہ مقصد ضرور پورا ہوگا۔ اور ناظرین، اگر کوئی پڑھنا نہ جانتا ہو تو ہمارے چینل پر ویڈیو دیکھ کر کے صبح شام جو ہے اس ویڈیو کو دیکھے ہمارے چینل پہ آ کر کے، انشاءاللہ اس کی بھی مرادیں پوری ہوگی۔ تو ناظرین، وہ دعا یہ ہے، دعائے حزب البحر شریف۔ سب سے پہلے دعائے اعتصام پڑھی جائے گی، اس کے بعد پھر جو ہے دعائے حزب البحر شریف، اس کے بعد پھر جو ہے دعائے اختتام پڑھی جائے گی۔ تو ناظرین، سب سے پہلے دعائے اعتصام پڑھیں گے اور میں پڑھ کے آپ کو سنا رہا ہوں، تو ویڈیو کو اسکپ نہ کیجیے گا۔ گزارش کروں گا کہ اگر آپ چینل پر نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں، پسند آئے تو کمنٹ میں سبحان اللہ ضرور لکھیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤود حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون اعتصمت بالله الفتاح القابض أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم وكذلك نفصل الآيات ولتستبين سبيل المجرمين قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين ثم أنزل عليكم من بعد الغم أمانة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرزوا
فرس الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من عثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء سين سين شين صاد ضاد طاء ظاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو ها همزة या रब सहल वयस्सिर वला तुअस्सिर अलैना या रब। इसके बाद दुआ हिज़्बुल बहर शरीफ जो इमाम शाज़िली रहमतुल्लाह तआला अलैह को हमारे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने ख्वाब में तालीम दी थी, वो दुआ ये है। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा या अल्लाह या अली या असीम या हलीम या अलीम अंत रब्बी व इल्मुका हस्बी फनिमुर रब्बु रब्बी व नि'मल हस्बु हस्बी तंसुरु मन तशाउ व अंतल अज़ीज़ुर रहीम। नसअलुकल इस्मत फिल हरकात वस्सकनात वल्कलिमात वलिरादत वल्खतवात मिनश्शुकूक वस्सुरून वल्अवहाम अस्सातिरत लिलक़ुलूब अम मुतालअतिल ग़ुयूब। फ़क़द इब्तुलियल मुमिनून वज़िलज़िलू ज़िलज़ालन शदीदा व इज़ यक़ूलुल मुनाफ़िक़ून वल्लज़ीना फ़ी क़ुलूबिहिम मरदुन मा वअदना अल्लाहु व रसूलुहु इल्ला गुरूरा फ़थब्बितना वंसुरना वसख़्खिर लना हाज़ल बहर कमा सख़्खरत البحر لسيدنا موسى عليه السلام وسخرت النار لسيدنا إبراهيم عليه السلام وسخرت الجبال والحديد لسيدنا داود عليه السلام وسخرت الريح والشياطين والجن لسيدنا سليمان عليه السلام وسخرت الشمس والقمر لسيدنا محمد صلى الله تعالى عليه وآله وصحبه وسلم. اللهم فسخر لنا كل بحر هو لك في الأرض والسماء والملك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يا من بيده ملكوت كل شيء. كافها يا عين صاد كافها يا عين صاد كافها يا عين صاد. وانصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الحافظين واهدنا ونجنا من القوم الظالمين وهب لنا من لدنك ريحا طيبة كما هي في علمك وانشرها علينا من خزائن رحمتك واحملنا بها حمل الكرامة مع السلامة والعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكن صاحبنا في سفرنا ومعينا وحاميا في حضرنا وخليفة في أهلنا واطمس على وجوه أعدائنا وامسخهم على مكانتهم فلا يستطيعون المضي ولا المجيء إلينا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إن جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون.
شاهت الوجوه شاهت الوجوه شاهت الوجوه عنت الوجوه للحج القيوم وقد خاب من حمل ظلما. تاسين تاسين ميم حميم عين سين قاف مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. حميم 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 حميم. رفعت بأمر الله تعالى كل بلاء وقضاء يجيء من هذه الجهات تأمن بإذن الله تعالى من جميع الآفات والعافات. اللهم لا تقتلني بغضبك ولا تهلكني بعذابك وعافني قبل ذلك. اللهم لا تؤاخذني بسوء عملي ولا تسلط علي من لا يرحمني وكف عيد الظالمين عني. يا حفيظ احفظني ويسر أموري وحصل مرادي. حميم عم الأمر وجاء النصر فعلينا لا ينصرون. حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول. لا إله إلا هو إليه المصير. بسم الله بابنا تبارك حيطاننا. ياسين سقفنا كافا يا عين صاد كفايتنا. حميم عين سين قاف حمايتنا. فسيكفيكهم الله وهو السميع العليم. فسيكفيكهم الله وهو السميع العليم. فسيكفيكهم الله وهو السميع العليم. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا وبحول الله لا يقدر أحد علينا. والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ. فالله خير حافظا وهو أرحم الراحمين. الله خير حافظا وهو أرحم الراحمين. الله خير حافظا وهو أرحم الراحمين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم برحمتك يا أرحم الراحمين. ये दुआ हिज़्बुल बयान शरीफ आप दुआ इख्तिताम आपको पढ़नी है या आपको सुननी है ये दुआ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अल्लाह या नूर या हक़ या मुबीन उक्सुरी मिन नूर
नूरिक वअल्लिमनी मिन इल्मिक वफह्हिमनी अन्क वस्मि'नी मिनक वअब्सिरनी बिका इन्नका अला कुल्लि शैइन क़दीर। या समीउ या अलीम या हलीम या अली या असीम इस्मा' दुआई बिखसाइसी लुत्फिका आमीन आमीन आमीन। अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्माति कुल्लिहा मिन शर्रि मा खलक़। या अज़ीम अस्सुल्तान या क़दीम अल-इहसान या दाइम अन-नि'म या बासित ar-रिज़्क़ या वासी अल-अताया या दाफ़िअ अल-बला या हादिरन लैसा बिग़ाइबिन या मौजूदन इंद अश-शदाइद या मुजमिल अस-सिर्र या ख़फ़ी अल-लुत्फ़ या लतीफ़ अस-सुन्अ या हलीमन ला यअजलु या जव्वादन ला यबख़लु इक़्दी हाजती बिरहमतिक या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका बिस्मिकल मख़सूनिल मकनूनिस सलामिल मुनस्सिलिल मुक़द्दिसिल क़ुद्दूसिल मुतह्हिरित ताहिर। या दहरु या दयहारु या दयहूरु या ज़लु या बदु या मन लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफ़ुवन अहद। या मन लम यज़ल या हुवा या मन ला इलाहा इल्ला हुवा या कानु या कैनान या रूहु या काइनु क़ब्ल कुल्लि कौनिन या काइनु बाद कुल्लि कौनिन इय्यन इशराहियन आज़ूनी अज़बाउसु या मुजल्ली अज़ाइमिल उमूरी सुब्हानका अला इल्मिका बाद इल्मिक सुब्हानका अला अफ़्विका बाद क़ुदरतिक फ़तवल्लव फ़क़ुल हस्बी अल्लाहु ला इलाहा इल्ला हु अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम लैसा कमिथलिहि शैउन व हुवस समीउल अलीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद कमा सल्लैता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद कमा बारकता अला सय्यिदिना इब्राहीम व अला आलि सय्यिदिना इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा वर्द अन अस्हाबि रसूलिल्लाहि सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि व सहबिहि अजमईन व अनित ताबिईन व ताबिईहिम बिइहसान इला यौमिद्दीन वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम व हस्बुनल्लाहु व निअमल वकील। तो नाज़रीन, ये आपकी दुआएं हिज़्बुल बहर शरीफ कंप्लीट हो गई, पूरी हो गई। आप इस दुआ को हर दिन सुबह के वक्त पढ़ें, फजर के बाद या फिर इशा के बाद, आप नमाज पढ़ने के बाद पढ़ें। अगर कोई इस दुआ को पढ़ना ना जानता हो तो वो हमारे चैनल पर आकर इस वीडियो को जरूर देखें और लोगों तक शेयर करें। तो ये सदक़ाए जारिया है और आपके नामे आमाल में सवाब लिखा जाएगा, क्योंकि अच्छी बातें पहुंचाना, लोगों को दीन की बातें बताना, ये सरकार अलैहिस्सलाम की अदा है। सरकार ने फरमाया जो किसी को अच्छी और भलाई वाली बात बताए उसे अजर और सवाब अता फरमाया जाएगा। तो सवाब के मुस्तहिक आप एक तो अमल करके हो जाएंगे, दूसरा आप किसी को भेज करके वो अगर अमल कर ले तो उसके भी आप मुस्तहिक हो जाएंगे। तो नाज़रीन, अगर आप इस दुआ की इजाजत चाहते हैं तो ये नंबर दिख रहा है मेरा, आप इस पे व्हाट्सएप कीजिए, आपको मैं PDF भी भेज दूंगा और इस दुआ की इजाजत भी दे दूंगा। तो नाज़रीन, गुजारिश करूंगा कि अगर आप हमारे चैनल पर नए हैं तो चैनल को सब्सक्राइब करें, लाइक करें, शेयर करें। मिलते हैं अगले वीडियो में। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।